السلام علیکم جناب، اساں جیڑھا نا اڄ مامے خواجے نال بٹاں شٹاں مریندے پئے سے۔ تے ساݙی ویڈیو کوں لازمی سݨسو وی سہی، ݙیکھسو وی سہی، لائک، شیئر، کمنٹس لازمی کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ میں ڳول چھوہر انہاں کے ملتان ہوندے، میں کیا پتہ کہ کتھاں ہے، کتھاں نہیں۔ میں ولا پیا درس آ ڳیا۔ میں درس میں پڑھیا تے کائنی میں، الف بے تے نہ پڑھیا میں۔ ݙو جنازے آ ڳئے اتھائیں، جنازہ میں پڑھے نے۔ حکیم تے ڳیا گھر، میں تے بیگا چا تے کروا چا تے لیا۔ جنہیں جنازے اندروں آ ڳئے، کروا چا تے سٹے میں پھا تے اندروں۔ کروا۔ کروا بھنوا سٹے میں۔ میں اندروں ڳیا پیا، مسیت تے ڳیا پیا۔ وجہ؟ میں نکتا تے ڳیا پیا، میں کھڑا ہی کائنی۔ کروا چیز ہے، کروا چا بھنوا۔ سردار صاحب، میں کھڑا ہی کائنی تاں۔ اوندی وجہ کیوں نہیں کھڑا؟ ݙر ڳئے۔ وجہ ہی تہاکوں کیا پتہ؟ ایندا ہے نکلݨ دا روپ، نکلاں میں۔ رش تے پئے، جنازے دا، ایں ڄول۔ میں کھڑا کائنی، نہ کشا ہے۔ میں تے نکتا تے بازار ہے، جدھر ایویں نہ نکلدا، نکل ڳیا میں اڳے تے اڳے۔ ہک جا تے میں پتہ تو شادی ہے نامراد دی۔ ٻنہیں دی۔ اوں میل نہیں پیا، ڳنڈھیا ڳیا میں۔ بالکل روٹی شوٹی کھادا، بکھا ودا میں۔ نامراد نہ صلاح کیتے نہ کشا ہے۔ میں ول پیا رات نکل پیا اتھوں وی۔ ولا آپ نکل پئی؟ ولا نکل پیا میں۔ او میں ولا پیا کچ پک آلی سڑک گھندا، گھندا، گھندا۔ آخر میں ملتان وچ آ ڳیا ہوں، سینٹر ہے ملتان وچ۔ تریجھے ݙیہاڑے ملتان وچ آ ڳیا۔ ولا اتھوں ٹردے کچ پک آلی جیڑھی ٻڈھڑی ٻیٹھی نہیں ہوندے گھر دے نال، جیویں دکان ہے۔ حویلی شویلی کائنا ہئی۔ تے میں اماں کوں سݙیا، میں کہا، اماں۔ آکھیا، جی۔ میں کہا، بکھ لڳی ہوئی ہے۔ آکھیا، پیریں دے چھالے نکل پئے۔ کتنی ݙینہہ مارے نا، مہینہ تھی ڳئے جن میں ٹردے ٹردے۔ چوتھی ݙینہہ مارے آیا ہم تے عید تے ہنے دے گھر آن کرنے، ٻڈھڑی دے گھر۔ ٹھیک ہے۔ ٻکر عید تے۔ ٹھیک ہے۔ ہیں موسم کوں۔ گوشت کھوایا ہاسی ولا؟ ہلے۔ روٹی ہمل پکا رہی تے روٹی کھادے میں، بھاجی شاجی بݨا رہی تے روٹی کھادے میں ستا پیا ڳیا۔ نیندر کیتے سکون دے۔ ستا تھئی پیا رہ ڳئی؟ ہاں۔ واہ تے واہ۔ ہاں تے پیا۔ ولا اتھائیں ٻیٹھا رہ ڳیا، ولا پیا اٹھی پیا، میں کہ کھیسے کوں ہتھ مار کے میں پیسے کائنا۔ اوئے ہوئے۔ میں کہ کارڈ تے نہ گھدا؟ ہاں، میں کہ کھیسا کپ کے تے نمبر دے۔ ہن تے کائنا۔ ہن تے کائنا۔ ولا اس دی ٻڈھڑی ڳئی، اڳاڑ مڳاڑ 1000 روپے بݨا آئے۔ نہیں، نہیں، ہن کائنا پیسے تہاݙے؟ ہن کائنا۔ ایویں بہانہ بݨی پیا۔ ایویں بہانہ کیتے میں جا۔ اگر میں پھر دے کیتے روٹی، روٹی ڳنڈھ ٻدھ چھوڑے کہ روٹی ابا کتھے نہ ملے، کوئی نہ ݙیوے۔ اے روٹی تے ٻدھ چھوڑے نا، بھاجی وچ رکھ چھوڑے نے، انڈے شنڈے وچ بݨا چور دے، بݨا تے ٻدھ ݙتے، کندوری ٻدھ ݙتے۔ نال کٹوری ݙتی آسی ایویں؟ نہ، نہ، کندوری نہ، روٹی وچ۔ اچھا، اچھا۔ کندوری نال ہئی، کندوری نہ روٹی وچ انڈے رکھے۔ کندوری ݙے آیا وے ݙے۔ کتھاں؟ ہاں۔ اڳے میں ڳالھ آئی توں۔ آوݨ تے ݙے، گھر آندا پئے ولا۔ میں تو وہ دبے نہیں سن کجھ، انہیں میں گھر کیا کرݨا ہوا؟ میرے آم پورے پیان۔ وہ ڳالھ دا پترا، تے جتھاں پیڑ سڑدے، تینوں جلدے ہن۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ کیا سمجھی؟ میں ولا پیا جو اتھوں میں نکتاں، اتھوں اٹھیا نہ پیا۔ میں پیا وہ کال پاک دے میں ٹردے پھردے۔ ولا ایݙے کو سلاں تھپیندے پیا۔ توں 1000 روپے جیڑھے چاتے سلاں تھپیندے پیا۔ بس ڳالھ ہئی، توں ولا سلاں تھپیندے پیا، روٹی کھاندے پیا۔ کم کرنے، مزدوری کریندے پیا، سلاں شلاں تھپیندے پیا، جو دے غریب۔ مزدوری ہئی۔ اب ولا ہݨ میں آکھیا بھائی، اے راہ ہے، کتھاں ویندے؟ آکھیا بھائی، اے تے ویندے پئے شاہ سلطان دا راہ ہے۔ شاہ سلطان۔ سمجھی؟ او شاہ سلطان آلی سڑک کیتے میں جا، سڑک ہئی۔ او پور سرا شاہ سلطان وچ آ کھڑا میں۔ ٹردا؟ ٹردا۔ چوکھے ݙینہہ لڳ ڳئے نولا۔ ہاں، مہینہ تھی ویلے ٹردے ٹردے۔ اچھا، ولا او چھر ولا ہوں دے بعد ولا کھوجے من ٻیٹھا۔ رات وݙی پل ہے، او پل کوں ٹپدا تے ایویں پیدا نہر یکی کیتی ڳیا میں۔ وݙی پل کی؟ کتے ہن گنا۔ شیر شاہ۔ کتے نے زار دان، عقل نے لڳیا، میں چلو لکڑ ہتھ پئی وتم۔ عقل نے مکلے نے لو۔ جتی یہی کنا آئی؟ جتی کتھاں ہے؟ پیروانا ہم۔ جتی رہ ڳیا۔ چادر ہک چولا تے پراݨا چولا پٹکا بازی۔ اوں ویلے جوانی ہے۔ ولا پیچھے، گودل پیچھے۔ ساݙے میرے کول کتی نکتی ہے، بھنی ہے نا، پیریں تے ڈھے پئی ہے۔ ہاں، ولا پھر سلمہ حاجی نکل آئے، ولا گھر ڳیوں۔ روٹی ہوں ول بݨائے تے ہوں ݙے روٹی کھادی، میں ستا پیا ڳیا۔ ولا اے حال، اے قصہ ہے۔ ولا ایݙے قاسم آباد نہ آیو ہے۔ نلکے دا بھریا، نلکے دا بور دا بھرا۔ ابا آواں تے میرے کوں کٹے نہ نے۔ اچھا۔ ہاں، لکڑ بݨے نا، ہی تو لکڑ بݨے رکھی بنا۔ کٹے نہ کیوں آ میری گھر کھا؟ ہاں، توں کیوں نکل ڳئی؟ اچھا۔ مال کون چراویا؟ مال کون چراویا؟ ڈھانڈی کون کرے، کون کرے؟ یعنی کہ 25 تھی ڳیا ہاں۔ ہاں، ہی تے میں نکل ڳیا میں۔ ڈھانڈے ماما جو کیا نا؟ ہاں، مال ڈھیر ہا تے، مثلاً ڈھیر سارا مال ہا۔ ڈھیر سارا مال ہا۔ ساڳا مال ہا۔ منجھیں، ڳویں، ٻکریاں، بھیݙاں۔ کلھا چریندے آیو، کلھے؟ ہاں۔ حکیم کرزے نال، حکیم کرزے مخالفت ہے۔ ہاں، تے ٻیا۔ اینکوں چا مرض لکا لے۔ سردار صاحب، توں کتھاں ٻیٹھیں؟ اڄ توں میں تے ہمنڈا، توں ٹر ڄل، توں ادھر ڄل۔ ہک شالدان ٹپدا ٻیا آ۔ شالدان تیکوں ملتان ونڄ کھڑے سامݨے، شہر ایسے۔ ہاں۔ رول دے۔ اور آپ رلیو۔ بے گرولے دے۔ ماما، ایں کیوں آہدا میں ہک شالدان ٹپدا ٻیا آویدا؟ نہ، نہ، میں نہیں آہدا، توں آہدا ہوئے، میں تے نہیں آکھیا۔ اے حال ہے۔ اچھا، اے جیڑھے بھمبو سندیلے ٻیٹھن، سندیلے تے ہے قوم، بھمبو کون ہن؟ بس ٻیٹھے۔ بھمبو۔ ذات تے بھمبو سندیلے سݙیندے نے۔ ماما، ارے، ریاض ہے، ریاض ہم آیا ودے۔ ہاں۔ اتھے ہی آیا ودے، سوسرے آیا ودے۔ اچھا۔ اوندے رشتہ دار ہن۔ او تاں ہن، بھمبو کیکوں آہدن، بھمبو؟ بس بھمبو جیندے ناں ہے۔ انہیں ݙاݙ وݙیرے دے ناں رکھیا ہے۔ اساں جیویں بزدار ہے سے۔ ہاں، او ٹھیک ہے۔ کون؟ اساں ایسے ٻکرے چراوݨ والے۔ تے بھمبو کون ہن؟ بس بھمبو کون، مطلب پیو ماں ہوندے پتہ ہے۔ اچھا۔ اے، چپے نہ بھی، بولے، وہ چپ۔ میں اے سوہݨا ماشاءاللہ، ݙیکھ تے سہی۔ اے تاں ہݨ بزرگ تھی ڳیا، پہلے رتا لال ہا۔ ہیں، چھوٹے سچ؟ لا، ہاں۔